أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصفة المشبهة باسم الفاعل. بۇ ئىسىم پائىلغا ئوخشىتىلغان سۈپەتتۇر بۇ، دەيدۇ ئەمدى. سۈپەت مۇشەببەھ. سۈپەتكە ئوخشىتىلغۇچىدى ئۇ سۈپەت ئىسىم پائىلغا. ئىسىم پائىلغا ئوخشاش نېمىدە ئوخشايدۇ؟ يەنى ئەمەلدە. ھەم مەنىدىمۇ ھەم ئوخشايدۇ. چۈنكى قىلغۇچى بولغاندىن كېيىن سۈپىتى مۇشەببەھمۇ. مەسىلەن، كەرىمۇن، ئۇلۇغ بولغۇچى، داڭلىغۇچى، داڭلانغۇچى دېگەنلىكتەك مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇ ئىسىم پائىلغا نېمە قىلغان بولدى؟ ئوخشىغان بولدى. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈپەتنىڭكى ئۆزىنى ئىسىم پائىل دەپ نېمە؟ سۈپەت مۇشەببەھ دەپ شۇ ئاتالدى. صفة استحسن جر فاعل معنى بها المشبهة اسم الفاعل. سۈپەتتۇركى چىرايلىق سانالدى، پائىلنى زىر قىلىشنى مەنىدە. مەنىدە، يەنى پائىلنى زىر قىلىشنى چىرايلىق سانالغان سۈپەتتۇر. مانا شۇ سۈپەت بىلەن، مانا مەنىدە پائىلنى زىر قىلىشنى نېمە قىلىندى؟ چىرايلىق سانالغان بىر سۈپەتتۇر. نېمە؟ مۇشەببەھە ئىسىم پائىل. ئىسىم پائىلغا ئوخشىغان نېمە ئۇ؟ مانا سۈپەت دەيدۇ ئەمدى. ئەل مۇشەببەھەتۇ ئىسمۇل پائىلى. بۇ يەردە ئەل مۇشەببەھەتۇ ئىسمۇل پائىلى دېگەن بۇ مۇبتىدا بولۇپ، سۈپەتتىن ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبىرى بولىدۇ. ئەمدى بەزىدە خەبەر ئىلگىرى مۇبتىدا كېيىن بولىدىغان ئىشمۇچۇ بار. شۇڭا ما مۇسەننىپ ئۆزىنىڭكى ما بەيتنىڭكى نېمىسىنى توغرا قىلىمەن دەپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ ھازىر، مۇبتىدانى باشتا، ئاينى خەبەرنى كېيىن كەلتۈرمەي، خەبەرنى باشتا كەلتۈرگەن گەپ. يەنى سۈپەت مۇشەببەھ بىر سۈپەت بولۇپ، سۈپەتتۇركى، ئۇنىڭكى، مانا، ئۇنىڭ بىلەن مەنىدە پائىل بولغان نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز؟ زىر ئوقۇشىمىز ياخشى بولغان. مەنىدە پائىل بولغان، ھەم مەنىسى پائىل. شۇ نەرسىنىڭ ئۆزىنى زىر ئوقۇشىمىزنىڭكى ئۆزى چىرايلىق بولغان سۈپەتنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ سۈپەت مۇشەببەھ دەيدىكەنمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى قالغان سۈپەت بولغان ئىسىم پائىل ۋە ئىسىم مەپئۇلدىن ئايرىلغان سەۋەبچۇ مۇشۇ. ئىسىم پائىل بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئىسىم پائىلنىڭكى ئۆزى بىر نەرسىنى قىلغانلىقىنى، بىر زاتنىڭكى بىر نەرسىنى قىلغانلىقىنى ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ نېمىنى بىلدۈرىدۇ. سۈپەت دېگەن، بىر جىسىم، بىر ماددا، بىر نەرسە، بىر ئىشنى قىپتۇ يا بوپتۇ دېگەننى بىلدۈرگەننى سۈپەت دەيمىز. مانا ئۇنداق بولغاندىن كېيىن بۇ مەيلى سۈپەت بولسۇن، مەيلى ئۇ، ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل، ئىسىم تەميىز بولسۇن، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لېكىن سۈپەت مۇشەببەھنىڭكى قالغانلىرىدىن ئايرىپ تۇرىدىغان بىر بەلگىسى بار، ئۇ بەلگە قاۋۇ. مەنىدە پائىل بولغان، يەنى سۈپەت مۇشەببەھنىڭكى مەمۇل بولۇپ پائىل بولغان. شۇ پائىلنى مانا ئۇ پەش ئوقۇغاندىن زىبەر ئوقۇش، زىر ئوقۇشىمىز ياخشى بولغان. يەنى ئەرەبلەر ناھايىتى بۇنى جىق زىر ئوقۇيدۇ. زىر ئوقۇغاندىن كېيىن بۇ چىرايلىق بولدى. چىرايلىق بولغان شۇنى ئوقۇيدۇ. بۇ نېمە قالغاننىڭكى ئۆزىدىن. ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل مۇشۇنداق نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، ئايرىلىپ شۇ تۇرىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئىسىم پائىلنىڭكى ئۆزى يا ئىسىم مەپئۇلنىڭكى ئۆزى ئۇ چاغنىڭ ئۆزىدە مەمۇل بولغان پائىلنىڭ ئۆزى زىر ئوقۇش ئوبدانچۇ ئەمەس. ئىزاپە قىلساق ئۇ چاغدا بولىدۇ، بولمىغان ۋاقتىمىزدا. بولمىسا ئۇنىڭكى پائىلى، پەش ئوقۇلىدۇ، مەپئۇلنىڭ نېمە ئوقۇلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەشچۇ ئوقۇلىدۇ. ئايرىلىپ تۇرغان بەلگىچۇ مۇشۇ. وصوغها من لازم لحاضر كطاهر القلب جميل الظاهر. ئەمدى سۈپەت مۇشەببەھنى ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلدىن ئايرىلغان بىر ئالامەتنى ئۇقۇۋالدۇق. ئۇنى نېمە قىلدۇق؟ ئۇنى ئۇقۇۋالدۇق. ئۇنىڭ ئۈچۈن ئۇقۇۋالدۇق. مەسىلەن، زەيدۇن ھەسەنۇل ۋەجھى. زەيد يۈزى گۈزەلدۇر دېگەن، ئەسلىدە ھەسەنۇن ئەل ۋەجھۇ دېگەن گەپ. بۇنى پائىل، بۇنى ھەسەنۇن ئەل ۋەجھۇ دېگەندىن كۆرە، ھەسەنۇل ۋەجھى قىلىپ، ئانىغا نېمە قىلىپ، ئانىغا ئىزاپە قىلىپ، بۇنداق ئوقۇغىنىمىز تىلىمىزغىمۇ ئاسان كېلىدۇ، ھەم ئەرەبلەر مۇنداقچۇ ئوقۇيدۇ. مانا بۇ نېمە بولدى ئۇ؟ گۈزەلچۇ بولدى ئەمدى. بۇ. ئەمدى بۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇنىڭ سىيغىسى قانداق بولىدۇ؟ سىيغىسى، شەكلى، ۋەزنى قانداق چىقىدۇ دېسە، سۈپەت مۇشەببەھنى مانا سىيغە قىلىپ چىقىرىش لازىمدىندۇر، ھازىر بولغان لازىم پېئىلدىن چىقىرىمىز دەيدۇ. ئەمدى ئۇ يەردە ئىسىم پائىل، ئىسىم مەپئۇللارنىڭكى سىيغىسىنىڭكى ئۆزى، ئۇ نېمە، ئىسىم پائىلنىڭ سىيغىسى نېمىدىن چىقتى؟ پېئىل مۇتەئەددىدىن چىقتى. لازىمدىن چىقمايتتى. ئەمما سۈپىتى مۇشەببەنىڭكى، سۈپىتى مۇشەببە بولۇپ چىقىدىغان بۇ سىيغا لازىم پېئىلدىن چىقىدۇ. مۇتەئەددى پېئىلدىن چىقمايدۇ. ھەم بۇ سىيغا، سۈپىتى مۇشەببە بولغان پېئىلنىڭكى ئۆزى مانا ھازىر مەنىسىنى بىلدۈرىدۇ. ئەمما ئىسىم پائىل، ئىسىم مەپئۇلچۇ مازى، مۇزارى، ھال مەنىسىنىچۇ بىلدۈرتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مازى مەنىسىنى بىلدۈرسە، ئۇ ئىككىسى نېمە قىلمايتتى؟ ئەمەلنىچۇ قىلمايتتى. ئىللاكى ھال يا ئىستىقبال مەنىسىنى بىلدۈرۈش كېرەكتى. ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل مانا يۇقىرىدا ھەم ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن، ما سۈپىتى مۇشەببەنىڭكى ئۆزى ھازىر مەنىدە. يەنى زەيدۇن ھەسەنۇل ۋەجھى دېگەن گەپ، زەيد يۈز گۈزەل دېگەن گەپنىڭ ئۆزى، زەيدنىڭكى يۈز گۈزەل دېگەن كەلەچەكتە يۈز گۈزەل دېگەنلىكچۇ ئەمەس. يا ئۆتكەن زامان گۈزەل، ھازىر يوق دېمەكچى ئەمەس. يەنى نېمە دېگەن گەپ؟ زەيدنىڭكى يۈزى گۈزەل. ما ئادەم يېقىشىملىق، كېلىشىپتۇ، يەنى بەدىنى قاملاشقان ئادەمكەن دېگەننىڭ ئۆزى. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆزى ھازىر مۇشتاقكەن، ھازىردىن باشلاپ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ گەپچۇ بولىدۇ. بۇ سۈپەت ئۇ ئادەمگە لازىم. بۇنىڭ زامان كەتمەيدۇ. ئۇنى بۇرۇن تارتىپ ھەممىسى مۇشتاق دېگەن گەپ بولدى. مەسىلەن، زەيد ئۇرغۇچى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇرغۇچى دېگەن گەپ ئۈچ مەنىنى بىلدۈرىدۇ. بىرسى ئۆتكەن زاماندا ئۇرسىمۇ ئۇرغۇچى بولىدۇ. ئۇرۇۋاتقان بولسىمۇ ئۇرغۇچى بولىدۇ. كەلەچەكتە بولسىمۇ ئۇرغۇچىچۇ بولىدۇ. مانا بۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا پېئىل سۈپىتى مۇشەببەنى لازىم بولغان پېئىلدىن، يەنى زەرەبەدىن، نەسەرەدىن سۈپىتى مۇشەببە چىقمايدۇ، مۇتەئەددى بولغاندىكىن. لازىم پېئىللاردىنچۇ چىقىدۇ. قاۋۇ، پەئۇلە يەپئۇلۇ بابىدا كەلگەن كۆپىنچە ياكى پەئىلە يەپئەلۇ بابىدا كەلگەن، مانا مۇشۇ پېئىللاردىن ئۆزىنىڭ سۈپىتى مۇشەببەسى چىقىدۇ. بۇنى ئوقۇۋالساق بولىدۇ. مەسىلەن، نېمىدە؟ تاھىرىل قەلبى جەمىلىز زاھىرى دەپتۇ. مانا قەلبى پاكىز، كۆرۈنۈشى گۈزەل كىشى بۇ دەپتۇ. دېگەن بولسا، مانا تاھىرىن بولمىسا بىز يۇقىرىقى پائىل ۋەزنىگە بىنائەن كەلگەن نېمە ئىسىم پائىل دەپ ئوقۇغانتۇق. لېكىن ئاشەدىمۇ مانا ئاشۇنداق بولۇپ كەلسىمۇ، باشقا مەنىدە كېلىدۇ، يەنى داۋاملىق مانا مۇشتاق كەلمەيدۇ دېدۇق. ما يەردە ئەمدى تاھىرۇن دېگەن بۇ سۈپەتنىڭكى ئۆزى، بۇ سۈپەت مۇشەببە بولۇپ، تاھۇرە يەتھۇرۇ دېگەن بۇ پېئىل لازىمدىن نېمە قىلدى دەيمىز، ئۇنى چىقتى چۇ دەيمىز. دېگەندىكىن، شۇڭا بۇ نېمە بولدى ئەمدى بۇ؟ سۈپەت مۇشەببەچۇ بولدى. سۈپەت مۇشەببە نېمە قىلدى؟ بولدى ئەمدى. ئەمدى يەنە بۇنىڭغا ئاساسەن پېئىل لازىم دېگەندىكىن بۇ يەردە مۇسەننىپنىڭ ئىككى مىسالنى كەلتۈرۈشى، تاھىر ۋە جەمىل دەپ كەلتۈرۈشى، سۇلاسى مۇجەررەتتىن بولغان ۋاقىت ئۆزىدە سۈپەت مۇشەببەنىڭكى پائىلۇن ۋەزنى كېلىشى ئازراق، يەنى كېلىدۇ. ئەمما يەنە بىر ۋەزنى بار، پەئىلۇن ۋەزنى كېلىدىغىنى، بۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇچۇ بار. ئۇمۇ سەل جىقراق ئەمدى، چۈنكى پائىلۇن ۋەزنى كەلگەن، ئۇ ۋەزنىڭ ئۆزى ئىسىم پائىل كېلىشى ھەممە ئادەمنىڭكى زېھنى ئۇنىڭ ئىشتىك ماڭىدۇ. ئۇ ئۇنىڭغا قارىغاندا سەل ئاز دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ما يەردە پەئىلۇن ۋەزنى كەلگەن بۇ سۈپەت مۇشەببەنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ سەل جىقراق. سۇلاسى مۇجەررەتتىن بولغان ۋاقىت ئۆزىدە پېئىل لازىم بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ۋەزنىسى مۇشۇ شەكىلدىچۇ كېلىدۇ دەيدۇ. ئەمدى ئۇنداق بولغان بولسا، بۇنىڭكى سۇلاسى مەزىد. سۇلاسى مەزىد بولغان بولسا، بۇنىڭكى نېمىسى قانداق كېلىدۇ؟ مانا بۇ ئىسىم پائىل ۋەزنىگە بىنائەن كېلىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ زەيدۇن مۇنتەلىقۇل لىسان. زەيدنىڭكى تىلى راۋان دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنتەلەقە يەنتەلىقۇدىن ئىبارەت بولغان، مانا، سۇلاسى مەزىدتىنچۇ چىققان بولدى. بۇنداقمۇچۇ كېلىدۇ دەيدۇ. بۇ بولمىسۇن، بۇنى دېدۇق ئەمدى. شۇنىڭ بىز يۇقىرىدا سۈپەت مۇشەببە قانداق بولىدىكەن، ئۇنىڭدىكى بۇنىڭكى سىيغىسى قانداق بولىدىكەن، سۇلاسى مۇجەررەتتىن بۇنىچۇ ئوقۇپ بولدۇق، ئىككى دانە ۋەزنى باركەن دەپ. ئەمدى بۇ يەردە ئىسىم مۇشەببە ئەمەل قىلماقچى ئەمدى. ئامىل ئەمدى. ئۇنىڭ مەمۇلى بولىدۇ. ئىسىم پائىل يا ئىسىم، نېمە؟ ئىسىم مەپئۇل مۇنداق بولغان گەپ. يەنى ئۆزىنىڭ پائىلى پەش ئوقۇتىدۇ ياكى مەپئۇل زىبەر ئوقۇتىدۇ. بۇمۇ شۇ، شۇ. ئەمدى مۇشۇنى كەلدۇق. وعمل اسم فاعل المؤدى لها على الحد الذي قد حد دەپتۇ. مۇئەددا بولغان ئىسىم پائىلنىڭ ئەمىلى. مانا ئىسىم پائىل پېئىل مۇتەئەددىدە چىقىردۇق. پېئىل مۇتەئەددى بولغان، مۇتەئەددى بولغان پېئىللاردىن چىققان ئىسىم پائىلنىڭ ئەمىلىنىچۇ قىلىتتى. ئۇ قانداق قىلىتتى، ئەمەل قىلىتتى؟ مانا ئۇ ئىسىم پائىلنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مازى مەنىسى بىلەن مۇنئەزىل بولغان ۋاقىت ئۆزىدە، يەنى مازى مەنىسى بولمىغان ۋاقىت ئۆزىدە، ئىستىقبال ياكى ھال مەنىسى بولغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ يەتتە، بەش، ئالتە نەرسىگە تايىنىدىغان ۋاقىت ئۆزىدە، ئۆزىنىڭكى پېئىلنىڭ ئەمىلىچۇ، پېئىلى قانداق بولغان بولسا، بۇ ئىسىم پائىل شۇنداقچۇ ئەمەل قىلاتتى. بۇنى نېمە قىلدۇق؟ ئوقۇدۇق. ئۇنداق بولغاندىكىن مۇئەددا بولغان شۇ ئىسىم پائىلنىڭكى نېمىسى ئەمىلى شۇ سۈپەت ئۈچۈندۇر. سۈپەت ئۈچۈندۇر، لەھا. خەبەر. سۈپەت ئۈچۈن بولىدۇ. يەنى شۇ سۈپىتى مۇشەببەھمۇ ئىسىم پائىلنىڭكى ئۆزى قانداق ئەمەل قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق ئەمەل قىلىدىكەن. سۈپىتى مۇشەببەھمۇ ئۆزىنىڭ پائىلىنى پەش، ئاۋۇ، ئۆزىنىڭ مەپئۇلى كېتىپ قالغان بولسا، ئۇنىچۇ زىبەرچۇ قىلىدۇ. مۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى بۇنداق بولۇشى ئەلەل ھەددىللەزى قەد ھۇددا. مانا ئانداق بىر تەرىپكە بىنائەنكى، جەزمەن تەرىپ بەكىتىلدى يۇقىرىدا. يۇقىرىدا نېمە قىلدى؟ ئىسىم پائىلنىڭكى مانا تەرىپ چۈشەندۈرۈلۈپ، شۇ چۈشەندۈرۈپ، مۇشۇنداق ئەمەل قىل دەپ چۈشەندۈرۈپ، شۇ ئەمەل قىلىشنىڭكى مانداق، مانداق شەرتكە ئاساسەن، مەسىلەن، نېمە بولۇشى كېرەك؟ نەپى ھەرپى بولۇشى كېرەك، ئىستىپھام بولۇشى كېرەك، مۇسنەت بولۇشى كېرەك دېگەنىدەك، ئاندىن كېيىن، نېمە بولۇشى كېرەك؟ ئاندىن كېيىن، سۈپەت، بىر نەرسىنىڭ سۈپىتى بولۇپ كېلىشى كېرەك. شۇ چاغنىڭ ئۆزىدە تۆت، بەش دانىنىڭكى نېمىسىگە تايىنىپ تۇرۇپ، ئاندىن كېيىن ئەمەل قىلىدۇ دېگەنتۇق. ئۇنداق بولغاندىن كېيىن، ما سۈپىتى مۇشەببەھمۇ، مانا ئاشۇ نېمىدەك ئەمەل قىلىدۇ؟ ئىسىم پائىلدەك. مانا ئاشۇ، مەنىنىچۇ ئەمەلچۇ قىلىۋەردى. ئەمەل قىلغاندىكىن ئۇنىڭدىن باشقا بۇنىڭكى ئەمىلىمۇ مۇشۇ تۆت نەرسىنىڭكى ئۆزىگە، يەنى بەش نەرسە شەرت بولۇشى كېرەك. مەسىلەن، نېمە بولۇشى كېرەك؟ مۇسنەت بولۇشى كېرەك، يەنى خەبەر بولۇپ كېلىشى كېرەك، دېدۇق بۇ. ئۇنىڭدىكى ئىستىپھام بولۇپ كېلىشى كېرەك، سۈپەت بولۇپ كېلىشى كېرەك ياكى ھەرپ نەپىدىنچۇ كېيىنكىچۇ كېلىشى كېرەك. دېگەنىدەك مۇشۇنداق بەش نەرسىلەر ئاندىكى سۈپىتى مۇشەببەھمۇ ئۆزىنىڭكى ئەمىلىنىچۇ قىلالايدۇ. ئۇ ئەمەل قاۋۇ رەپئى ۋە نەسبتىن ئىبارەت بولغان ئەمەلنىچۇ قىلالايدۇ دەيمىز ئەمدى. وسبق ما تعمل فيه مجتنب وكونه ذا سببية وجب دەيدۇ. ئەمدى بىر نېمىسىنىڭكى ئىلگىرى بولۇشىكى ئەمەل قىلدى شۇ سۈپەت شۇ نەرسىدە. مانا سۈپەت ئەمەل قىلغان بىر مەمۇل بار. شۇ مەمۇلنىڭكى ئىلگىرى بولۇشى ساقلىنىدۇ دەيدۇ. نېمە قىلىنىدۇ ئۇنىڭدا؟ ساقلىنىدۇ. ئەمما ئىسىم پائىل، ئىسىم مەپئۇللاردا ئۇنىڭكى مەمۇلى يۇقىرى بولسىچۇ بولاتتى. ئۇنىڭكى ئىسىم پائىلدىن مەمۇلى مانا يۇقىرى باشقا كەلتۈرۈپ، ئۇنىڭ ئىسىم پائىل كەلتۈرۈپ قىلساق بولاتتى. لېكىن سۈپىتى مۇشەببەھدە ئۆزىنىڭكى مەمۇل بولغان يا ئىسىم پائىل، ئىسىم مەپئۇل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇنى سۈپىتى مۇشەببەھنىڭ بېشىغا ئەچىقىشىمىز بۇ مەنە نېمە؟ ساقلىنىپ بولمايدۇ. ئۇ قەتئىي نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. ئەمدى قانداق، مەسىلەن، زەيدۇن ھەسەنۇل ۋەجھۇ دېسەك، ئەل ۋەجھۇ دېگەن ھەسەنۇن پائىلى. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەسەننىڭ بېشىغا چىقىپ، زەيدۇن ئەل ۋەجھۇ ھەسەنۇ دېگۈچۇ بولمايدۇ دەيدۇ. ئۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ ئەمەلنىڭكى بولماقلىقى سەۋەبىيەتنىڭكى ئىگىسى بولۇشى ۋاجىپ بولدى بۇ بولۇش دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ سۈپىتى مۇشەببەھنىڭ ئۆزىدىكى مەمۇلغا مۇشۇنداق ئەمەل قىلىشنىڭكى بولۇشى سەۋەبىيەت بولۇشى. يەنى سەۋەبىيەت دېگەن نېمە گەپ؟ يەنى سەۋەبىيەت دېگەن شۇ كەلگەن ئىسىمنىڭكى بىر پارچىسى بولۇشى. مانا ئالاقىچۇ بولۇشى. بۇ ۋاجىپ. شۇنى ئەمەل قىلالاي دەيدۇ. ئۇنىڭدىن باشقا نېمە قىلالمايدۇ؟ ئەمەل قىلالمايدۇ. مەسىلەن، زەيدۇن ھەسەنۇل ۋەجھى دېگەن ۋاقىت ئۆزىدە زەيد يۈزى نېمە؟ گۈزەل زەيدنىڭكى قېشىدىن ئۆتتۈم دېسەك، ئۇ چاغدا يا كەلدى دېسەك، جائەنى زەيدۇن ھەسەنۇل ۋەجھى دەپتۇق. كەلدى ماڭا بىر زەيدكى يۈزى گۈزەل ئىدى دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا ھەسەن دېگەن، مانا شۇ مەۋسۇپ بولغان زەيدكە تەئەللۇق بولغان بىر نەرسە نېمە؟ يۈز. بۇ زەيدنىڭكى، مانا ئىنسانغا تەئەللۇق بولغان نېمە؟ يۈزى بار، قۇلىقى بار، كۆزى بار، بۇرنى بار، پۈتۈن ئەزاسى شۇ. مانا ئۇ نەرسىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ھەسەنۇل ئەل ۋەجھۇ ياكى ئەھسەنۇل ئەل ۋەجھە دەپ مۇنداق نېمە قىلالايدۇ؟ زىبەرچۇ قىلالايدۇ. ياكى ھەسەنۇل ۋەجھى دەپ زىبەرچۇ قىلالايدۇ. بۇنى نېمە قىلالايدۇ؟ بۇنى سەۋەبىيەتتە ئەمەل قىلىش ۋاجىپ. ئەمما سەۋەبىيەت بولمىغان نەرسىنىڭكى ئۆزىدە بۇ سۈپەت مۇشەببە ئەمەل قىلالمايدۇ. مەسىلەن، نېمە قىلالمايدۇ؟ جائەنى زەيدۇن ھەسەنۇ نېمە؟ ئەمرەن. كەلدى ماڭا بىر زەيدكى گۈزەل ئىدى، ئەمراخۇن دېگەندەك كەلمەيدۇ. يەنى زەيد كەلدى، يەنى ئەمراخۇن گۈزەل ئىدى دېگەن گەپكە ئوچۇق كەلمەيدۇ ئەرەب تىلىدا. چۈنكى ھەسەن نېمە بولۇشى كېرەك؟ مەۋسۇپ بولغان زەيدكە ئالاقىدار بولغان بىر نەرسىنى چېتىقلىق بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇنى ئەمەل قىلىدۇ. ئەمما ئەمراخۇن زەيدۇن ئاخۇننىڭكى بىر پارچىسىما؟ پارچىسى ئەمەس. ئۇنى نېمە قىلچۇ؟ قىلالمايدۇ. ئەمما ئىسىم پائىل مەيلى سەۋەبىي بولسۇن، يەنى ئاشۇنداق بىر پارچە ئالاقىدار نەرسە بولسۇن، مەمۇلى، ياكى ئۇنىڭغا ئالاقە بولماي بىر ئەجنەبىي بىر مەمۇل ئاشۇنداق كېلىپ قالسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىسىم پائىل ئەمەلچۇ قىلىۋېرىدۇ. ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى پەرقچە مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. فارفع بها وانصب وجر مع ال ودون ال مصحوب ال وما اتصل بها مضافا أو مجردا ولا تجر بها مع ال سما من ألا خلا. ومن إضافة لتاليها وما لم يخل فهو بالجواز وسما. ئەمدى مانا ئۈچ دانە بەت بەك قىسقا ئەمدى بۇ. ناھايىتى قىسقا. ئەمدى يۇقىرىدا سۈپەت مۇشەببەنىڭ ئۆزى ئىسىم پائىل ئوخشاش. قانداقكى ئىسىم پائىل ئۆزىگە، ئۆزىنىڭكى پېئىل مۇتەئەددى پائىلنى پەش، مەپئۇلنى زىبەر قىلغاندەك، مانا سۈپەت مۇشەببەنىڭكى ئۆزىمۇ شۇنداق ئەمەل قىلىدۇ دېدۇق. شۇنداقمۇ ئەمەل قىلىدۇ. ئۇنداق بولغاندا مۇنداق ئەمدى. رەپئى قىلغىن سەن شۇ سۈپەت بىلەن ۋە نەسب قىلغىن ۋە جەر قىلغىن ئەل بىلەن بولغان ھالەتتىكى ۋە ئەلسىز ھالەتتىكى، ئەل بىلەن ۋە ئەلسىز بولغان ھالەتتىكى شۇ سۈپەت مۇشەببەنى نېمە قىل؟ رەپئى ۋە نەسب جەر قىل. نېمىنى رەپئى نەسب قىل؟ ئەلنىڭكى مەسھۇبىنى. مەسھۇبە ئەل دېگەن ئاشۇ ئىرپانىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ مەپئۇلى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ سۈپەت بىلەن رەپئى قىلغىن ئەلنىڭ مەسھۇبىنى، يەنى ئەل ھەمراھ بولۇپ كەلگەن ئىسىمنى، يەنى مەمۇلى نېمە بوپتۇ؟ ئېلىپلام بىلەن بولۇپ كېپتۇ. شۇنداقمۇ؟ ئېلىپلام بولۇپ كېپتۇ. سەن ئۇنى نەسب قىلساڭ بولىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ جانى زەيدۇن، نېمە؟ ھەسەنۇل ۋەجھە ياكى ھەسەنۇل ۋەجھۇ ياكى ھەسەنۇل ۋەجھى دەپ مۇنداق قىلساڭ بولىدۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى يەنە سۈپەتنى ئۇشۇ مەئە ئەل دېگەن شۇ ھادىن ھال بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ سۈپەتلەر سۈپەت ئەل بىلەن بولغان ھالەتتە، ئەلسىز بولغان ھالەتتىكى شۇ سۈپەت بىلەن ئەلنىڭ مەسھۇبىنى، يەنى مەمۇل بولغان نەرسە ئۆزى نېمە ئىكەن؟ ئەل بولۇپ كېپتۇ. ئەل بولۇپ كەلسە، ئۇنداق ئۈچ ئوقۇساڭچۇ بولىدۇ. نېمە دەپ؟ مەسىلەن، جائەنى زەيدۇنىل ھەسەنۇ ئەل ۋەجھۇ. جائەنى زەيدۇن ئەل ھەسەنۇ ئەل ۋەجھە. جائەنى زەيدۇن ئەل ھەسەنۇ ئەل ۋەجھى دەپ، مانا مۇشۇنداق ئوقۇسىڭىز نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ سۈپەتنىڭ ئېلىپلام بىلەن بولغان گەپ، مەئە ئەل دېگىنى. ئەمدى ئەلسىز بولۇپ كېتىپتۇ. سۈپەتنىڭ ئۆزى ئەل يوق. مەسىلەن، نېمە دەپ؟ جائەنى زەيدۇن ھەسەنۇن. ئېلىپلامدا، ئېلىپلام كېپتۇ مەمۇل، مەسھۇب دېگەن مەمۇل. يەنى، ئاشۇ مەمۇلنىڭ ئۆزى ئېلىپلام بولۇپ كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۇ سۈپەت ئېلىپلام يوق. نېمە دەپ؟ جائەنى رەجۇلۇن دەيدۇ، مەسىلەن. ھەسەنۇن ئەل ۋەجھۇ. مانا بۇنىڭدا ئېلىپلام بار. ئۇ چاغدا سۈپەتتە ئېلىپلام يوق، ئېلىپلام بولغاندا گېپىنى تۈگەتتۇق. ئۇ چاغدا ئۇنى نېمە قىلساڭ بولىدۇ؟ مانا جائەنى رەجۇلۇن ھەسەنۇن ئەل ۋەجھۇ، ئۇ چاغدا پائىل بولدى. زەيدۇن ھەسەنۇن ئەل ۋەجھە، ئۇ چاغدا مەپئۇل بولدى. ئۇ ھەسەننىڭ تەھتى زىمىر پائىل بولىدۇ. زەيدۇن ھەسەنۇل ۋەجھى دەپ ئۇ چاغدا زىر ئوقۇساڭ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ. ۋە يەنە ئەل بىلەن ۋە ئەلسىز بولغان ھالەتتىكى سۈپەت بىلەن، مانا ئەلنىڭكى مەسھۇبىنى ئاشۇنداق ئۈچ خىل ئوقۇيدىغان بولدۇڭ. ۋە مەتتەسەل دېگەن، ما دېگەن ئەلگە ئەتىپى. ۋە ئانداق بىر نېمىسىنىڭكى، مانا نەرسىنىڭكى تۇتاشتى، ئۇ نەرسە شۇ مۇزاپ، نېمىگە؟ شۇ سۈپەتكە. سۈپەتكە نېمە قىپتۇ؟ شۇنىڭغا تۇتۇشۇپتۇ، مۇزاپ بولغان ھالەتتە. مەن مۇزاپ بولغان ھالەتتە ئۇنى زىرچۇ، ئىشتاقچۇ قىل ياكى مۇجەررەت بولغان ھالەتتە. يەنە ئۇ چاغنىڭىزدا زەيدۇن ئەل ھەسەنۇ ۋەجھە، ۋەجھۇن، ۋەجھىن، ۋەجھەن. مانا بۇ نېمە بولغان بولدى؟ مانا بۇ، مانا، ئېلىپلاندى، خالىي بولدى. ئەمما بۇنى ئىزاپ قىلىپ، زەيدۇن ھەسەنۇ، نېمە؟ ئەل ۋەجھى، دەپ، ئۇ چاغنىڭىزدا، بۇنداق ئوقۇساڭمۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. مۇشۇنداق نېمە قىلغىن ئۇنى؟ دۇرۇسچۇ قىلغىن. ئۇ چاغنىڭىزدا نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ۋە بىر تۇتاشتى ئۇ نەرسە شۇ سۈپەتكە تۇتۇشۇپتۇ، مۇزاپ بولغان ھالەتتە. مانا قانداق دەپ؟ زەيدۇن، مانا ھەسەنۇل ۋەجھى. مۇزاپ. ياكى مۇجەررەت، ئىزاپەتتىن خالىي بوپتۇ. مانا مۇنداق نېمە بوپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزاپەتتىن، مانا خالىي مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنى ئاشۇنداق، مانا زىر، زىبەر، ئاشۇنداق نېمە قىلساڭ بولىدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى مەمۇلىنىڭ ئۆزى، مەسىلەن، جائەنى زەيدۇن ئەل ھەسەنۇ ۋەجھۇن. ئەل ۋەجھۇ دېگەن گەپ تۈگىدى ئەمدى يۇقىرىدا دېدۇق. ۋەجھۇن، ۋەجھەن، ۋەجھۇن. ئەل ۋەجھۇ، ئەل ۋەجھە، ئەل ۋەجھى دەپ بۇنى تۈگىدى. مانا ئەمدى ئۇنىڭغا سۈپەتلەن تۇتۇشۇپتۇ بىر نەرسە، ئۇ مۇزاپ بولغان ھالەتتە. يەنى سۈپەتلەن، تۇتاشقان نەرسە نېمە؟ ئۇ سۈپەتنىڭكى ئاخىرىدىكى مەمۇلى، ئۇ يەنە بىر نەرسە مۇزاپ بوپتۇ. نېمە دەپ؟ جائەنى زەيدۇن، مەسىلەن، زەيدۇن ھەسەنۇ ۋەجھۇھۇ. شۇنداقمۇ ئەمدى؟ مانا ئىزاپ بولدى. ۋەجھۇ، ۋەجھەھا، ۋەجھىھى دەپ مۇنداق بىر ئىزاپ قىلدۇق. بۇنى ئاندىن كېيىن ئۈچ خىل ئوقۇساڭ بولىدۇ. ئەمدى يەنە مۇجەررەت بوپتۇ. يەنى نېمىدىن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ نېمىنىڭكى ئىزاپەتتىن، نېمە بوپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇجەررەتچۇ بوپتۇ. مۇجەررەت بولغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى ئۆزىنىمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىسەن؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەل ھەسەنۇ ۋەجھەن، ۋەجھىن، ۋەجھەن، ۋەجھۇن دەپ مۇشۇنداق ئوقۇساڭ نېمە ئۇ؟ دۇرۇس دەيدۇ. ولا تجر بها مع أل سما من أن خلا ومن إضافة لتاليها وما لم يخل فهو بالجواز وسما دەپتۇ. ئەمدى ما يەردە ئەمدى زىر قىلساق بولىدىغان بولدى يۇقىرىدىكى بەش، ئالتە نېمىدە. ئەمدى ما يەردە زىر ئوقۇساق بولمايدىغان بىر ھالەت بار. ئۇ قاۋۇ. زىر قىلمىغىن سەن شۇ سۈپەت بىلەن، شۇ سۈپەت بىلەن مۇتتەسىپ بولغان ھالەتتىكى شۇ سۈپەت بىلەن نېمە قىلمىغىن؟ سەن زىرچۇ ئوقۇمىغىن بىر ئىسىمنى. مانا ئەل بىلەن بولغان ھالەتتە. مانا شۇ سۈپەت بىلەن، شۇ سۈپەت ئەل بىلەن بوپتۇ. سۈپەت نېمە قىپتۇ؟ مەسىلەن، جائەنى زەيدۇن ئەل ھەسەنۇ دەپ ئېلىپلام بوپچۇ كېپتۇ. ئېلىپلام بوپ كەلگەن بولسا، سەن بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭكى مەمۇلى ئېلىپلامدىن خالىي ئىكەن. ئېلىپلامچۇ كەلمەيدۇ، ۋەجھۇغا ئېلىپلامچۇ يوق. كەلگەن بولسا ئۇنى زىر قىلمايسەن. مەسىلەن، قانداق؟ جائەنى زەيدۇن ئەل ھەسەنۇ ۋەجھىن دېمەيسەن. ۋەجھىن دەپ، ئۇ چاغىمىزدا، ئەل ھەسەننىڭكى مەمۇلى ئۇ ئېلىپلامدىن نېمە بولدى؟ يەنى خالىي بولدى. خالىي بولغان ئىسىم بولغان سۇمە دېگەن ئىسمۇ دېگەن گەپ. شۇ ئىسىمنى نېمە قىلمايسەن؟ زىر قىلىشىڭ قەتئىي چۈم ئەمەس، دۇرۇس ئەمەس. ئۇنداق بولغاندا جائە زەيدۇن ئەل ھەسەنۇ ۋەجھىن دېيىشىڭ نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ومن إضافة لتاليها وما لم يخل وما. ئەمدى مانا باشقا گەپ. ۋە يەنە، مىن ئىزاپەتىن دېگەن، مىن ئەل ئەلا ئەتىپى. يەنە سەن زىر قىلمىغىن سەن شۇ سۈپەت بىلەن، شۇ سۈپەت ئېلىپلام بىلەن بولغان ھالەتتىكى شۇ سۈپەت بىلەن شۇ ئىسىمنى نېمە قىلمىغىن؟ مانا زىر قىلمىغىن. نېمىدىن؟ ئۇ ئىزاپەتتىن. مانا ئىزاپەتتىن خالىي بولغان بىر ئىسىمكى ئۇ ئۆزىنىڭكى تالىسى ئۈچۈن. ئۆزىنىڭكى ئەگىشىپ كەپ كەلگەن بىر ئىزاپەت باركەن. مەسىلەن، نېمە دېدۇق؟ ۋەجھۇھۇ، ۋەجھەھۇ، ۋەجھىھى دېدۇق. ۋەجھۇھۇ، ۋەجھەھۇ، ۋەجھىھى دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئىزاپەتتە ئاشتا ئەگىشىپ ئاشتا كەلگەن بولسا، ئۇ مەمۇلنىڭ ئۆزى، ئۇنى مەسىلەن، جائەنى زەيدۇن نېمە؟ ئەل ھەسەنۇ ۋەجھىھى دەپ، قانداق ۋەجھىن دەپ ئوقۇساق خاتا بولغاندەك، دۇرۇس بولمىغاندەك، ۋەجھىھى دەپ ئوقۇشىمىز ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. بۇنى نېچۇ ئوقۇپ قويۇڭ دەيدۇ ئەمدى. وما لم يخل فهو بالجواز وسم. ۋە ئانداق بىر نەرسىكى خالىي بولمىدى ئۇ نەرسە. ئەمدى يۇقىرىدا ئىزاپەتتىن، ئۇ ئېلىپلاردىن خالىي بولسا زىرق ئوقۇمايدىغان بولدۇق. ئەمدى خالىي بولماپتۇ، يەنى ئىزاپەت بوپتۇ. شۇنداقمۇ ئېلىپلام بوپتۇ. مەسىلەن، مەمۇلنىڭ ئۆزىگە، مەمۇلنىڭ ئۆزىگە نېمە بوپتۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەمۇلنىڭ ئۆزى مانا ئېلىپلامچۇ كېپتۇ. مەسىلەن، نېمە دەپ؟ جاءني زيد الحسن الوجه، الوجه دەپ ئېلىپلام ئاشتاق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ جاۋازى بىلەن ئالامەت قىلىندى. ئۇ چاغ دۇرۇس، ئۇ مەمنۇچۇ دېمەيمىز. يەنى جاءني زيد الحسن الوجه دەپ مەمۇلنىڭ ئۆزىگە ئاشتاق ئېلىپلام كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيمىز؟ ئۇنى دۇرۇس دەپ مۇشتاقچۇ دەيمىز. دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دەيدۇ. يەنى دېمەك، بۇ يەردە ئاساسەن سۈپىتى مۇشەببەنىڭكى كېلىش شەكلى مۇنداق. سۈپىتى مۇشەببە بىرسى ئېلىپلام بىلەن بولۇپ كېلىش. ئىككىنچىسى، سۈپىتى مۇشەببەنىڭ ئۆزىنىڭ مەمۇلى. مەمۇل كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئېلىپلامسىز كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ مەمۇلنىڭ ئۆزىمۇ بىر ئېلىپلامسىز كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن سۈپىتى مۇشەببەنىڭكى مەمۇلىمۇ ئېلىپلامسىز كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ مەمۇلنىڭ ئۆزى ئېلىپلام بولۇپ كېلىدۇ. بۇ ئۈچ بولدى. ئاندىن كېيىن بۇ سۈپىتى مۇشەببەنىڭكى ئۆزى ئېلىپلام بىلەن كېلىدۇ. ئېلىپلام بولۇپ كەلگەن ۋاقتىمىزدا مەمۇل ئېلىپلامسىز كېلىدۇ. يەنە بىرسى ئاندىن ئېلىپلام بولۇپ كېلىدۇ. ئۈچتىن، ئۈچتىن كەلگەن بۇ ئالتە بولىدۇ، توققۇز بولىدۇ. توققۇز بولىدۇما؟ توققۇز بولغاندىن كېيىن يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ سۈپىتى مۇشەببەنىڭكى ما مەمۇلىنىڭكى ئۆزى يەنە بىر نەرسىگە ھۇ، ۋەجھۇ، ۋەجھا، ۋەجھە دەپ ئىزاپەت بولۇپ كېلىدۇ. بۇ ئۈچ بولىدۇ. شۇڭا بۇ قانچە؟ توققۇز. توققۇز بولغاندىن كېيىن توققۇزنى ئۈچكە كۆپەيتسەك، 20 نەچچە بولۇپ كېتىدۇ. يەنى شۇ بەزى كىتابتا ئاشۇنداق دەپچۇ ئالىدۇ. يەنى بۇنى مۇشۇنداق خەتتە يېزىپ، دەپتەرگە يېزىپ، مۇشۇنداق قىلساق ئالدىرىماي چۈشىنىپ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ بولىدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى بىزگە كىتابتا ئۇچقۇچامدۇ؟ ئۇچقۇچىدۇ. مەسىلەن، قۇرئان ھەدىستە سۈپىتى مۇشەببە دېگەن مۇشۇنداق ئىسىملار بار. شۇنداق بولسىمۇ، ئۇ يەردە شائىر، نېمە، شارىھ ئالىملىرىمىز بۇ يەردە ئۇنى تەپسىر قىلىدۇ. ئەمدى تەپسىر بۇ يەردە چۈشىنىپ بولۇپ قىلىپ بولغۇچە، ئەگەر مۇشۇ يەردە چىڭ مۇستەھكەم ئوقۇساق، ئەگەر ئاشۇنداق بىر يەرگە كېلىپ قالغان بولسا، دەرھال بىز ئوقۇپ كېتىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوقۇپ كېتىمىز. شۇڭا بۇ گەپنىڭ ئۆزى ناھايىتى قىسقا، ئەمما بۇنىڭ ئىچىدە مەنى بەك جىق ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب